السلام عليكم، مرحبا بكم في فيديو جديد. وقبل ما نبداو ما تنساوش تابوناو معنا في لاشين، تفعلوا الجرس باش يوصلكم الفيديوهات ديالنا جداد، ودير لايك وتبارطاجي مع صحابك، وشكرا على التشجيع. السلام عليكم مرة أخرى، ونتلاقاو فيديو جديد وديما مع الكور ديال الماتيماتيك فينونسيير، توجور مع لاكس ديال لي زانتيري سامبل. دابا غادي نشوفو سكون ابل لا ميثود امبورجواز، وهاد لا ميثود كنابليكيوها بالنسبة لي كونت كورون اي لي كونت دانتيغي، تقريبا اللي كيكونو سون دي كونت سور كارني. دونك هذه واحد لا ديفينيسيون، حاولوا تقراوها وتشوفوها à titre opposé. On va ندوزو l'application ديال la méthode. Donc la méthode ambourgeoise. Cette méthode permet de connaître l'état et le sens du compte à chaque date. Donc كنعرفو le compte ديالنا وقت ما بغينا في أي date. Elle est la seule applicable avec des taux différentiels. Donc c'est une méthode اللي كنابليكيو فيها des taux différentiels. كيكون l'auto débiteur كتر l'auto créditeur. يعني لوطو باش كتسلفنا، باش كندخلو حنا في الديكوفير، يعني باش كتسلفنا لا بنك، كيكون تقريبا كثر من لوطو الا كان حنا عندنا لو سولد كريديتور وحنا خلينا حطينا الفلوس في لا بنك. اون بارل دو تو ريسيبروك سي ils sont égaux، وإلا كانوا بجوج بحال لوطو ديبيتور بحال لوطو كريديتور، ديك الساعه كنهضروا على دي تو ريسيبروك. Donc le principe et l'organisation de travail ديال la méthode ambourgeoise. Donc, à chaque opération est associée une date de valeur. Donc, كل opération دارت، سواء الغوتري، سواء ديبو، سواء فيغمون، سواء أي حاجة، أي opération كيكون عندها واحد ce qu'on appelle la date de valeur. وعندنا la date d'opération. La date d'opération c'est la date effective de réalisation de l'opération. يعني la date de l'opération هي la date فين حطيتي الفلوس ولا فين خرجتي الفلوس. سي لا دات افيكتيف اللي درتي فيه داك لوبيراسيون، ولا فين درتي الفيغمون، ولا درت فين ديبوزيتي الشيك، ولا اكسيتيرا. من بعد عندي لا دات دو فالور. لا دات دو فالور سي لا دات ا بارتير دو لاكيل اون كونكلو لي زانتيغي، هي لا دات اللي منها كنبقاو اما نحسبوا لي زانتيغي باش ناخذوهم، ولا لي زانتيغي باش يحسبوهم علينا. لا دات دو فالور est égale à la date de l'opération majorée ou minorée. Donc, la date de valeur كتساوي إما لا دات كتساوي لا دات دوبيراسيون، إما كنماجوريوها إما بلس اون جورني ولا دو، ولا موان اون جورني ولا دو، على حساب واش عندنا ديبو ولا الغوتري. إلا كان الغوتري دونك بحال غوتريتينا درنا الغوتري البارح كتكون مينوري. لا دات دو فالور سي لا دات دوبيراسيون موان dans la plupart des cas une journée. Ou il a qu'un dépôt, la date de valeur est égale à la date d'opération plus une journée. راهي حطينا الفلوس اليوم بالنسبه لا بنك راه بحال حطيناهم حتى الغدا، يعني غدا عاد غتبقى تحسب عليهم لي زانتيري à partir de demain. Donc les intérêts sont calculés sur le solde du compte à chaque fois que celui-ci change. Donc les intérêts كنبقاو نحسبوهم على داك لو solde دو كونت اللي كاين، كل مره كتبدل لا فالور ديال هاد le compte. Donc la durée de placement du solde est le nombre de jours séparant sa date de valeur de la date de valeur suivante. Donc la durée de placement, الوقت اللي تحط فيه البلاسمون ديال داك السولد، هو لو نومبر دو جور، هو عدد الايام اللي كيفرقوا ما بين لا دات دو فالور ولا دات دو فالور سويفونت. يعني فين كتشونجا كتجينا واحد لا دات دو فالور دابا وكتجينا اون اوتر دات دو فالور من بعد، سواء الغوتري سواء ديال الديبو. Donc à la fin de la période de placement, par exemple trimestre, il a des intérêts trimestriellement. Donc on détermine le solde du compte après avoir intégré dans le calcul le solde des intérêts débiteurs et créditeurs et les différentes commissions prélevées pour la tenue de tel compte. Donc par exemple trimestre, à la fin dialo, parce qu'on veut نحسبوا les intérêts. Donc شنو كنديرو؟ On détermine le solde du compte après avoir intégré dans le calcul le solde des intérêts débiteurs ou les intérêts créditeurs et les différentes commissions اللي كتاخد la banque. Dans le cas où la réouverture du compte, on retient comme première date de valeur la date d'arrêté du solde précédent. Voilà. Donc on peut utiliser pour le calcul soit directement la méthode
en bourgeoise. غنشوفوا دابا كيفاش كنستعملوا هاد la méthode. Donc la méthode en bourgeoise est la méthode la plus couramment utilisée pour calculer les agios, encore appelée la méthode des nombres. Donc كنسميوها إما la méthode en bourgeoise, إما la méthode des nombres, ou bien باش كنحسبوا les agios. Donc un nombre est le résultat de la multiplication du solde d'un compte par le nombre de jours calendaires où ce solde est constant. Donc هذاك le nombre, par exemple créditeur ou la débiteur ou la حساب الكونت كي داير. Donc شنو كنديرو؟ كنملتيبلييو le solde d'un compte, داك السولد ديال داك الكونت par le nombre de jours calendaires où le solde est constant. داك السولد شحال بقى par exemple constant ما تبدلش 5 أيام 10 أيام كنضربوه في داك لو solde. إلا كان كريديتور راه كيقول لنا لو نومبر كريديتور دونك كنضربو لو نومبر دو جور فوا داك لو solde. إلا كان ديبيتور راه لو نومبر ديبيتور كنضربو لو نومبر دو جور فوا داك لو solde. Son nombre est qualifié de débiteur ou la créditeur suivant le sens du solde. Donc les nombres débiteurs ou créditeurs sont déterminés à partir de l'échelle de valeur. Donc pour calculer les intérêts débiteurs d'une période, il suffit d'additionner tous les nombres débiteurs de la période, de multiplier le résultat par le temps annuel. Donc باش نحسبوا les intérêts débiteurs كنجمعوا داك les nombres débiteurs وكنضربوهم في le temps annuel ديال les intérêts débiteurs وكنديفيزيو par le nombre de jours de l'année. بالنسبة إلا كان si le compte est rémunéré, la même opération peut être effectuée à partir des nombres créditeurs. إلا كان عندنا le solde créditeur, donc la même chose, داك le nombre créditeur كنملتيبليوه دونك كنجمعوهم داك فوقاش كان هذاك لو سولد كريديتور ومن بعد كنضربوهم في لوطو انويال ديال الكريديتور ونقسموه على نومبر دو جور دو لاني. دونك غناخدو ان بتيت اكزومبل بعد ندوزو ان فري اكزومبل ديال ان كونت compte sur carnet, on applique la méthode en bourgeoise. Donc, exemple. Donc, au premier trimestre de l'année, un compte est débiteur de 500 dirhams du 5 au 22 janvier. Donc, هذا واحد الكونت كان débiteur ب 500 درهم ما بين le 5 et le 22. Et de 450 dirhams ما بين le 2 au 28 mars. Donc, le 5 le 22 janvier, كان débiteur de 500 dirhams. De 450 dirhams ما بين le 2 et le 28 mars. Donc, le taux d'intérêt débiteur est de 20% annuel. Donc, calculez le montant des agios de cette période. Donc, عندي ما بين 22 le 5, donc 22 le 5, donc شحال le nombre de jours. غنضربها في هاد le solde هذا اللي هو débiteur. La même chose عاوتاني من 2 le 28 mars غنضربها في هاد le solde débiteur ومن بعد غنضربها في لوطو نقسمها على le nombre de jours de l'année. Donc, حاولوا تخرجوا التمرين ومن بعد ندوزو la correction. Donc, voilà la correction. Donc, le nombre de jours débiteurs ديال premier découvert اللي هو من 22 ل 5. Donc, 22 moins 5 هو 17. Donc, 17 كنضربها في 500 كتعطيني 8500. Donc, هذا le nombre débiteur الأول. Le nombre débiteur الثاني donc هو 28 moins 2 اللي هو 26 كنضربها في 450. Donc, كيعطيني 11700. Donc, le nombre total ديال débiteurs du trimestre من janvier حتى لمارس donc هو 8500 plus 11500 كتعطيني 20200. Donc هنايا le montant des agios du trimestre sera alors هو 20200 نضربها في 20% ونقسمها على le nombre de jours de l'année اللي هو 360. هاد 100 هذه هي ديال 20%. Donc قلنا كناخدو l'année commerciale 360. Donc هنايا est égal 11,22 dirhams. Donc هنا les agios ديال هاد التريمستر هما 11 درهم و 22 سنتيم. Donc هنايا هذا un cas pratique, un vrai cas pratique. Donc عندنا le client du banque a eu les opérations du tableau ci-dessous. Donc sur son compte courant, au courant du mois d'octobre, la banque lui a accordé une autorisation de découverte jusqu'à 5000 dirhams. عنده une autorisation de découverte حتى ل 5000 درهم au taux ديال 12%. يقدر ياخذ avec un taux annuel ديال 12%. En cas de dépassement du découvert, il a dépassé هذيك 5000 dirhams, donc les intérêts sont comptabilisés 18%.
18%. Puis à 18,8% à partir du 21 octobre. يعني من إلا خدا ديباسا découvert à partir du 21 octobre الفوق لآخر الشهر دونك كيكون l'auto applicable هو 18,8. Donc par suite d'un changement de tarif. Donc calculer le montant des ajouts de ce mois. Donc عندنا les opérations اللي دار هاد السيد في هاد لو mois هو هذا هو الرولفي بانكير ديالو. Donc عنده solde début de mois كان عنده 2412,30. Donc la date d'opération هنا عندي la date de valeur. Donc قلنا la date d'opération هو فين كتدار l'opération ولكن la date de valeur هو la date منين كنبقاو نحسبوا les intérêts. Donc حنا اللي كيهمنا تقريبا هي la date de valeur ماشي la date d'opération. Donc عندي début du mois solde début du mois هو 2412,30. من بعد عندي دار واحد لوبيراسيون في لو 2/10 ولكن لا فالور ديالها ما تحسبها حتى لو 4/10. دونك غوميز دو شيك دونك حط واحد لو شيك ديال 8000 درهم تكريديتا ليه في الكونت ديالو. دونك ولا عنده ان سول ديال 10412,30. في لو 2/10 دونك دات دوبيراسيون دات فالور خلص اللويي دونك بواحد ناقص 6530 دونك التي بي دونك نقصات ليه من 10000 ولات عنده 3882,30. من بعد في لو 9/10 خلص التليفون ناقص 322,30 دونك بقات ليه في الكونت ديالو 3560 دونك هنايا ديبيتا ليه الكونت. من بعد في لو 9/10 اوسي دار ان غوتري ديال 500 درهم دونك تنقص ليه بقى ليه في الكونت ديالو ديبيتا ليه في الكونت بقى ليه 3060. من بعد في لو 12/10 دار ان بريليفمون مشى للتريزور بوبليك خلص به شي حاجه دونك ناقص 6850 ديبيتا ليه الكونت ديالو ولا عنده ان كونت ديكوفير ديال موان 3790. من بعد لو 15/10 لا دات فالور 14/10 دونك تخلص واحد الشيك ديالو اللي فيه لا فالور ديال موان 13451,20 دونك بقى عنده ان سولد نيجاتيف ديال 17241,20. من بعد في لو 15/10 خلص بلا كارت موان 59 درهم دونك ديبيتا ليه الكونت ديالو ولا عنده موان 17300,20. من بعد في لو 22 لا دات دوبيراسيون لا دات فالور 23/10 دار ليه واحد الفيغمون مع عند واحد السيد سميتو مارتان فيه 4951,20 دونك الكونت ديالو طلع شويه دونك بقى عنده ان سولد نيجاتيف ديال موان 12349. من بعد حط واحد الشيك في لو 28/10 ديال 4222,30 دونك الكونت ديالو ولا فيه موان 8126,70. من بعد عطا واحد الشيك تصرف ديالو عطاه في لو 29 دونك تصرف في لو 28 لا دات فالور دونك موان 122,30 دونك عنده ان سولد ديال 8000 موان 8249. من بعد السالير ديالو داز في فان دو موا في لو 30 دونك فيه 16533,20 دونك ولا عنده ان سولد بوزيتيف ديال 8284,20 دونك هذا هو السولد فان دو موا. دونك دابا هنايا غنحاولوا نحسبوا لو نومبر ديبيتور و لو نومبر كريديتور ونحاولوا نابليكيو عليهم هاد لي دوني اللي عطاونا. دونك الا كان عنده سولد كريديتور باردون هنا عندنا غير ديبيتور دونك فوالا الا كان عنده جوسكا 5000 درهم غياخدها ب 12%. وإلا ديباسا 5000 درهم من لو 1 حتى لو 21 أكتوبر تحسب ليه ب 18%. وإلا ديباسا أبارتير من 21 أكتوبر غتحسب ليه 18,8%. دونك حاولوا ديروا بوست تخرجوا التمرين من بعد اون باس لا كوريكسيون. لا كوريكسيون حاولوا ديروا ان طابلو بحال هذا. دونك هاد الطابلو شنو فيه؟ دونك فيه دات فالور غنكلاسيوهم باغ دات فالور الاولى الثانيه الثالثه اكسيتيرا جوسكا فان دو موا باش يكون عندنا 30 جور. عندي السولد انيسيال عندي لو نومبر دو جور اللي بقى داك السولد انشونجابل. لو نومبر كريديتور سي لو نومبر دو جور فوا لو سولد. الا كان ديبيتور قل من 5000 كنحطو هنايا.
كان أكثر من 5000 ما بين لو 1 و لو 20 كنحطو هنا، كان أكثر من 5000 ما بين لو 21 و 30 كنحطو هنا، باسكو هذا غنابليكي عليه 12%، هذا غنابليكي عليه 18، هذا غنابليكي عليه 18,8%. Donc voilà, donc la solution. Donc apparemment le compte n'a été débiteur que pour la période du 2 au 29 octobre. En réalité, il y a aussi un découvert de 2 jours de 2,4 provoqué par l'application des dates de valeur. Donc il y a l'échelle de valeur pour calculer les ajouts du mois d'octobre et le suivant. Donc voilà. Donc il y a un délai date de valeur au Mahado. Donc le 1-10, donc là c'est le 1-10, le 2-10, le 4-10, le 9, le 12, le 14, le 15, le 23, le 28, حتى le 30. Donc هنايا le solde الأول اللي كان عندي هو 2412,30. من بعد كنشوف شنو هي لوبيراسيون اللي درت باش اللي تبدل ليا السولد في لو 2 12 لو 2 10. دونك لوبيراسيون اللي درت ولا عندي ان سولد في لو 2 10 ديال موان 4117,70. دونك هنا ما بين لو 1 و لو 2 عندي اون سول جورني اللي بقى فيها هاد لو سولد فيكس ديال 2412,30. دونك هنايا لو نومبر كريديتور هو هاد لو نومبر دو جور فوا لو سولد 2412,30 فوا 1 غيعطيني 2412,30. بالنسبة للسولد الثاني اللي هو موان 4117,70 اللي بدا في 2 10 وبقى هكاك حتى لو 4 10 عاد غيتبدل. دونك ما بين لو 2 و لو 4 عندي 2 جور، دونك كندير هنايا 2 جور بقى فيكس هاد السولد. دونك هذا سي ان سولد ديبيتور. دونك او 2 جور وعندي 5000 درهم باغ جور، دونك عندي سي ان سولد اللي قل من 5000 درهم. 2 fois 4117,70 دونك شحال؟ دونك هي 8235,40. دونك هنايا في 2 جور عندي الحق في 10000 درهم، دونك هنا عندي قل من 10000 درهم، دونك 5000 درهم لا جورني. دونك كنحطو هنايا في السولد في النومبر ديبيتور انفيريور ا 5000. من بعد عندي في لو 4 10 ولا عندي السولد ديال 3882,30 وما تبدل هاد السولد حتى لو 9. دونك من لو 4 لو 9 شحال عندي 5 جور. دونك 5 فوا 3882,30 هذا سي ان سولد كريديتور. دونك 5 فوا هاد 3882,30 كتعطيني 19411,50. من بعد لو سولد غيتبدل ليا في لو 9 10 غيولي عندي ان سولد ديال 3060. هاد 3060 غتبقى من لو 9 حتى لو 12، دونك غتبقى لي 3 جور. دونك 3 جور فوا 3060 كتعطيني سي ان سولد كريديتور، دونك غنحطو في الكريديتور تعطيني 9180. من بعد من لو 9 10 حتى لو 12 10 في لو 12 10 غيولي عندي ان سولد نيجاتيف ديبيتور ديال موان 3790 وغيبقى من لو 12 حتى لو 14، دونك غيبقى 2 جور. دونك 2 فوا 3790 دونك هنايا سي انفيريور ا 5000 درهم باغ جور، باسكو هنايا غتعطيني يلاه شي 7000 هكا يكون عندي بوغ 2 جور عندي 10000. دونك عندي 2 فوا 3790 هي 7580 واللي غنديرها في ان سولد ديبيتور انفيريور à 5000 dirhams par jour. Voilà. Donc غنحطها هنايا. من بعد عندي غيولي السولد نيجاتيف في لو 14 لو 14 10 غيولي عندي موان 17241,20 وهذا غيبقى نيجاتيف اون سول جورني. غيبقى هذا السولد هذا هكذا باسكو في لو 15 غيتبدل، دونك من لو 14 لو 15 دونك عندي اون سول جورني. ولكن هنا عندي elle dépasse le découvert, elle dépasse 5000 parce qu'une seule journée وعندي فيها 17000. دونك غنحيد 5000 غنحطها هنايا لي اوتوريزي، وهذاك اللي بقى غنحطو في هاد اور اوتوريزاسيون ولكن لا دات ديالو قبل لو 20 باسكو ما بين لو 14 و لو 15. دونك هنايا غيبقى لي 5000 غنحطها باسكو اوتوريزي غنخلص عليها يلاه 12%، وهذه لور اور اوتوريزاسيون
اللي هي 17241,20 موان 5000 اللي غتبقى ليا هي 12241,20 هادي غنخلص عليها 18% باسكو هادي اور اوتوريزاسيون وقبل من لو 20. دونك من بعد غيولي عندي في لو 15 ان صال ديال موان 17300,20 وهذا ما غيتبدل حتى لو 23. من لو 15 لو 23 عندي 8 جور. دونك 8 جور وانا عندي 8 غادي نضربها في 17320. دونك إلا حسبت 8 في 17320 شحال غتعطيني؟ دونك 8 فوا 17300,20 غتعطيني 138,401,60. دونك عندي لوتوريزاسيون ديال 5000. دونك 5 فوا 8 عندي هي 40,000. دونك 40,000 عندي اوتوريزي. دونك موان 40,000 غتبقى ليا 98,401.6. هاد 98,401.6 راه كاينه من لو 15 حتى لو 23. دونك عندي من لو 15 لو 20 عندي 5 جور، ومن لو 20 لو 23 عندي 3 جور. دونك 5 جور غادي ناخذ عليها غيحسبوها ليا غنديرها هنايا من لو 1 لو 20، و 3 جور غادي نحسبها لو 21 لو 30. دونك كيفاش غنحسبها؟ ندير لا ريغل دو 3. دونك بقات ليا 98,401,6. دونك عندي 5 جور هنايا وعندي 3 جور هنايا. دونك هذاك لو مونطون غنضربو في 5 sur 8 غيعطيني 61,501,00. هاد 61,501 هي ليكيفالو ديال هاد الخمس ايام من 15 حتى ل 20. دونك اللي هي اور اوتوريزاسيون ما بين لا دات ديال لو بروميي و لو 20. وهذاك لو شيفر نيت غادي نضربو في 3 من لو 20 حتى لو 23 ونقسمو على 8 غيعطيني 36,900,60. دونك هنايا إلا جمعت هادوما كلهم دونك غيعطيني هو لو شيفر ديال 8 فوا 17,300,20 واللي هو قلنا 138,401.6. دونك هنايا كاينه هنا شويه واحد خصها تفهم مزيان هاد لا ريغلا هادي. دونك عندي 5000 في 8 باسكو عندي 8 جور غيبقى فيكس. دونك عندي 5000 هاد 8 جور منين جبتها هي ما بين 15 حتى لو 23 غيتبدل. عندي 8 جور عندي 5000 درهم في النهار اوتوريزي. دونك 8 في 5000 هي 40,000. إلا ضربت هاد المونطون هذا لو نومبر ديال ديكوفير هو لو نومبر دو جور فوا لو سولد. إلا ضربت لو نومبر دو جور فوا لو سولد كيعطيني 138,401.6. غنحيد منو 40,000 غتعطيني 98,401.6 هي اللي غتبقى ليا. هاد 98,401.6 خصني نقسمها ما بين قبل 20 وما بين بعد 20 باسكو هنايا عندي من 15 حتى 23 عندي 5 جور قبل 20 وعندي 3 جور من بعد 20. دونك هذيك 5 جور اللي قبل 20 هو انني غناخذ داك المونطون اللي بقى اللي هو 98,401.6 غنضربو في 5 ونقسمو على 8 غندير لا ريغل دو 3 غيعطيني 61,501.00. هذه ديال الخمس ايام اللي قبل لو 20. ولو مونطون كي ايكيفالون ديال 3 ايام اللي قبل لو 20 هو انني ناخذ نفس هذاك لو مونطون اللي هو 98,401.6 اللي بقى ليا غادي نضربو في 3 ونقسمو على 8
ليكيفالون ديال هادوك لي 3 جور، دونك كيعطيني 36900.900.6. من بعد عندي في لو 23 10 دونك ولا عندي ان سولد ديال موان 2349 وما غيتبدل حتى ل 28. دونك عندي هنا 5 جور غادي يبقى، دونك 5 جور فوا 12000. دونك هنايا عندي 5000 درهم d'autorisé par jour، دونك 5 فوا 5 هي 25000. وإلا ضربت 5000 درهم 5 جور فوا 2349 غتعطيني 61745. 61745 إلا حيدت منها هاد 25000 غتبقى ليا 36745. وغادي نديرها هنا أوغ أوتوريزاسيون ما بين لو 21 و لو 30 باسكو هنايا راه من بعد لو 21، يعني من لو 23 حتى لو 28. فهمنا؟ دونك من بعد عندي في لو 28 غيولي عندي ان سولد ديال موان 8249 واللي ما غيتبدل ليا حتى لو 30. دونك 2 جور، دونك 2 جور فوا 8249 دونك كتعطيني 16498 فيها اوتوريزي 5000 فوا 2 هي 10000. دونك غتبقى ليا اوغ اوتوريزاسيون اللي كثر من لو 21 6498.00. ومن بعد غيولي عندي ان سولد كريديتور في لو 30. دونك لو 30 للديبي دو موا الاخر دونك اون جورني، دونك سولد كريديتور ديال 8248.20. دونك فوالا. دونك هنا غنجمع لو نومبر دو كريديتور هو هذا، لو نومبر دو جور هو 30، لو نومبر كريديتور هو هذا، لو نومبر ديبيتور ديكوفير اوتوريزي ديال 5000. دونك التوتال ديال هادوم نومبر ديكوفير اوتوريزي 95815.40. وهذه غنضربها في 12% ونقسم على لو نومبر ديال لي جور ديال العام. ديال لو نومبر اوغ اوتوريزاسيون من لو 1 لو 20 هو التوتال 73742.20. غنضربها في 18% ونقسم على لو نومبر دو جور ديال العام. ومن بعد اوغ اوتوريزاسيون من لو 21 لو 30 80143.60. دونك لا ميم شوز غنضربها في لوطو ديال 18.8% نقسمها على لو نومبر دو جور باش يعطيني les agios. Donc voilà. Donc pour notre cas particulier, il y a 3 colonnes dans nombre débiteur. Donc on a une pour le découvert autorisé où le solde débiteur ne sera pris en compte que dans les limites de 5000 dirhams avec les autorisés. On a deux pour le découvert hors autorisation, une avant le 21-10 ou une après le 21-10. Donc, pour le nombre débiteurs hors autorisation, seul le solde débiteur au-delà de 5000 dirhams est retenu. Voilà. Les hors autorisations, il y a les 5000 dirhams. Donc, les nombres créditeurs apparaissent dans une colonne, mais ne sont pas utilisés car le compte n'est pas rémunéré. Donc, il y a les intérêts qui ont un solde créditeur. Donc, d'abord, je vais les agios, total de les agios. Donc, on a le nombre débiteurs, le taux d'intérêt ou les intérêts débiteurs. Donc, on a découvert autorisé. Découvert autorisé. Donc, le montant اللي لقيت هو هذا. Donc, 95815.40. Donc, on a le taux d'intérêt هو 12%. وغادي نقسم على le nombre de jours ديال l'année اللي هو 360 parce que هنايا عندي لي جور. دونك 95815.40 فوا 12 مقسومه على 100 مقسومه على 360 نهار اللي هما ديال العام. دونك كتعطيني 31,50 درهم. من بعد عندي الديكوفير اور اوتوريزاسيون. découvert hors autorisation. Donc, عندي من le 1 le 20. Donc, هنا عندي 73742.20.
غنضربها في 18%، 18 مقسومة على 100، ونقسمو هنايا على 365. خدينا لو نومبر دو جور 365 ديال العام، دونك سي باغ داكشي لو نومبر دو جور اكزاكت ديال لاني اكزاكت. دونك 365 غتعطيني 36.40، حتى هنا 365 غتعطيني 31.50. ومن بعد découvert hors autorisation du 21 au 30، donc 80 143,60 fois 18,80 مقسومة على 100 مقسومة على 365 غتعطيني 41,30. دونك هذا التوتال ديال لو نومبر ديبيتور، وهنا التوتال ديال لي زاجيو اللي هي 109,20. دونك التوتال ديال لي زاجيو اللي غنخلص في هاد التريمستر هو 109.20 درهم. دونك لا ميثود اون بورجواز شويه خصها شويه ديال الكونسونطراسيون، شويه ديال التركيز باش تفهم، ومزيان بنادم يخدم بزاف ديال لي زيكزيرسيس ديالها باش يفهمها مزيان. دونك pour notre cas, donc le découvert de ce mois d'octobre coûte 109,20 dirhams. Donc pour les seuls intérêts débiteurs, soit un montant des agios ديال moins 109,20. دونك من بعد إلا عاودنا كتبنا لو رولفي، دونك كنكتبوه بحال هكذا. دونك هذاك كما كان عندنا الرولفي الأول، ولكن في الآخر ديال الشهر غنزيدو لي زانتيري ناقص ان ديكوفير ديال moins 109,20 اللي غينقص ليه من السولد ديالو اللي كان عنده اللي هو 8284,20. غنقصو منها هاد لي زانتيري هاد لي زاجيو اللي هما moins 109,20 غيبقى ليه في السولد 8175,00 ديال الدرهم. دونك غتبقى عليه 8175 درهم في الكونت ديالو. دونك هذا هو لو رولفي ديتايي ديال لو موا دوكتوبر اون تونون كونت ديال لي زاجيو. دونك نتمنى تكون لا ميثود اون بورجواز مفهومه شويه، مزيان تعاودوها وتخرجوا دي زيكزيرسيس وشويه ديال التركيز. وإلا كان شي سؤال مرحبا صيفطوا لي في ميساج ولا خليوها لي في الكومونتير، وانا ان شاء الله نجاوبكم، ونتلاقاو ان شاء الله في فيديو واحد اخر. السلام عليكم.